መስመር ተመልሶ ማለት ነው። ታዘኝ ቆሮ ሰላም ሀብቴ ከመይ ቀንኺ ጽቦ አምላኽ መስገን እድ ሀብቴ አስመራ ዳ ተመልስኩም ዲሆም ዋ ትማልም ሸ ተመልስና አትእድ ሀብቴ እንታይ ዳ ሞዘይት ነገር ንቀን ንጋስኩ ምናልባት ኣብ ስራሕ ከይትህሉ ወይ ምስ ተመለስናይ ነገር ኣይለ እንዴ ባባ ኸ ድሓን ድዩ ሓወቦይ ድሓን እዩ መድሓኒት ዎም ዘይደም ኣሎ ሰላመይ እንክበል ሓወቦይ ክረኽበ ክደል ኣሎ ሓራይ ባባየ ከመይ ቀኒኻ ከመይ ክኾንካ መስገኖ ድሓኒ ቀንዛኻ ድሓኒ ድሓኒ ከብ ዝሓልኪ ሰላም ጓለይ ኣነ ኣቦኺ ከም መዓልቲ ናብ መዓልቲ ይሰንፍ ኣሎ ከምዚ ዝርዮ ተስፋ ዝበ ይመስለኒ ዝሕማነይ ሓንቲ ክላወበኪ ለወባ ይስምዐኒ ኣጆኻ ባባየ እንታይ እዩ ኣብ ለባዋይ ብፃሓካኒ ሰላም ጓለይ ወላዲትክ ካብታ ንዓኸ ክትገላገል ትፍለየ ንመዓልቲ ክሳብ ዘሎ መዓራት ዝትግስ ገፅሰይተቦ ክንደራኺ ከይትዓቢ ከይትብደልኒ ስምዒተይ ገቲአ ዘረባ መቕረብ ቤተሰብ ከይሰማዕኹ ደብሪ ዘይሰፈር ፈላስ ኮይኑ ይዕብየኪ ሓጂ ካ ብርክቲ ጓለይ ኩነታት ጥዕና ይሰክፈኒ ስለ ዘሎ ዕድል ተገይሩ ውላድኪ ተዘይ ኮይኑ መርዓ ክርኢ ዓለም ክትሰናበታ ሓደራ ክዛጓለይ እቻኻ ባባይኹም እዩ ትበል ክትሓውን ዲኻ ነፍሰይ ይነግረኒ ኣሎ ለወባ ይስምዐኒ ኣብ ሰዓት እዚ ኩነታት ጥዕናኻ እዩ ዘገድሰኒ ኩነታት ጥዕና ናይ ፈጣሪ እዩ እዛ ዝብለክ ጥራይ ይስምዐኒ ንሱ ቀሲ ኢሉ ኸርክበሉ እየ ንማዓስ ሞ ስምዐኒ ጎይታ ይስማዕኺ ምስ ነፍሲ ክትልዝባብልኪ ኣቕስም እናሓደረኺ እዱ ተስፋ የብሉ እንድዩ ኣብ ቅድሚኡ ከይዛረበ ክለ እምበር እቲ ሕማም ማዕቢል እዩ ብህወት ካብ 7ተ ወርሒን ላዕሊ ከምዘይፀንሕ ዶክተር ነጊርኒ እዩ ስለዚ ብጃኺ እዛ ክብለክ ዝፀንሐ ተቐላጢፍ ክግበር እዩ ብህወት ከሎ ጋማ ክርአ ሓግዝ እዩ ኣቲ ኤዱ ምስ ይወነት ዘለና ርክብ ትፈልጥዮ ኢኺ ምስ ፍቕርና ግዜ ዝበደለና ከይኣክልሲ ባህንቀውታ እናተፀበየ ክጠልሞ ጥለሚ የበልኩን ግን ስመሓለይ ክበልክ ከድ ክተመርዓው እዮ ኣታኣታት ዋይ ብስግሮ ደብ እዩ ካብ እስር ቤት ሓደ ሰብ ተዋሒስን ጉዳይ ይከታተል ኣሎ እሰርሑ ስራሕ ክማን ምእንቲ ባባ ክብል እንዳተሓበኪ ዝሰርሑ ዘሎ ናይ ስራሕ ፍቓድ የብለይን ጂፒኤስ ተኣሲሩ ንወረቕቲ ሓስኩን ክገይሻ ይክእልኒ ሰላም ምስዮናስ ክትውድእ ናይ ኩላትና ድሌት እዩ ኣብሳ ሰዓት እዚኣ ግን ሓወቦ የደንግፅ ፀገም ክጠላመ ይቕፅረክን እዩ ንስኾነ ፍቲ ዓዲ ዘሎ ወዲ ወዲ እዩ በስማኦም ኣቲ ኤዱ ንዓመታት ዝተፀበየ ንገዲፈስ ምስ ካልእ ተረድ እዮ እዚ ሰብኣይ ቋሕሰም ኢሉ ዝጥምቶ ንስኽ ጥራይ ኢኹ ዘለኽ እዮ ከርተት ኢሉ ዘዕበየ ወላዲ ካ ፃምኡ እዚኣ ጥራይ እያ ኤደን ቻውቻው ፅዋዕኒ ኣሎ ድሓር ክድውለልኪ እዩ
ዝከኣለካ እግዚኣብሔር ኣምላኽቦይ ክሳብ እዛ ሰዓት እዚኣ ጥዕና ሂብካ ብሂወት ዘፅናሕካን የመስግነካ ኣምላኽቦይ። ነቲ ክንድቦና ደም ኮይኑ ዘዕብየ ብሕማም ዝተቐሰሎ ወላዲ ሰላመይ ምሕረት ክተውርደሉ እዩ ንምነካ። ንሰላመይ ድማ ንፅናዕኸን ተስፋኸና ይፈለያ ኣምላኽቦይ። ኣብ ፍቕሪ ስደት ፋሒልና ብናፍቆ ስድራን ዓድን እናተረመስና ንነብር ዘለና ናይ ወፅዓን ስቓይን እዋን ኣሊኻ ዘበን ተስፋ ዘበን ሰላም ምለሰልና። ምሕረተኛ ኣምላኽ እዛ ምስ ኩሉ ሓይጣታ ናብ ቤትካ መፅያ ትልምን ዘላ ነብሰይ ጸሎታ ስምዓዮ ኣሜን። ኣደይ መንጢል ከምኒ ኢለ ይምረርኩን ሓዊ ሓፍቲ ዘይብለ ኣይኳኹን ኩሉ ካባባ ረኺበ እዩ። ሕጂ ግን ከቢድኒ ከቢድኒ ጎይታይ ብውት ከተተሰዘይ ፅገመካ ኣምላኺኻ ፅላለይ ሓደ ተስፋ ኣይተወሰደለይ ዝኽትምና ይረ ቃንዛ ባባ ምስዮናይ ምክንያት ምፈላለዩ ንኸይከውን ባዕልኻ ሕለፉ ባዕልኻ ሰላም ናተይ ዮናይ ከገርሚ ክሎ መዓልቲ ብረብኡ ንዓኸንወባ መሓርን እንዳዘከርኩም ኣብ ፀሎተይ ምስ ኣምላኸ እዩ ባባ ኸደ ሓንዲ ከመይ ኮይኑ ሰላም ናይ ኮና ድ እትያሉ ዝጋዘ ትማል ኤርትራ ደው ኢለ ተመሊሶም ድ ትማል ተመሊሶም ንምንታይ ኢሎሞ ተስፋ የብሉ ብሂወት ካብ ሸውዓተ ወርሒ ዘይነውሐ ግዜ ከም ዝፀንሕ ሓኪም ነጊሮ ዮናይ ዝኽትም ኣሎ። ሰላም ንባዓት ክደፍ ፕሊስ ኣምላኽ ሓይሉ ኣሎ ሰብ ስለ ዝበለ ኮይኑ ማለት ኣይኮነ ፍርሃትና ተባዓት ንክኸውን ካብ ቤኻት ፀሎት ዮናይ
تسفاسان كل حمامك يخلني عدل تقيره ولادك تزي كوين مرعخ كلام لنلو قنا قبر كم قنا قير كم متى ورا قضي قضي فهم زموني مثلاً حق زيني مني كم يقير يوم متى كم أخاف الليل لني بابا مريرو يتازاري بني كم يبالي عني بس يأترى يخو حسو زخل حق زيني كم حديرك؟ مسكن إيدن قلي. ليت حسبت السيرة كنيرة. دقيس كم سنة خنت حقيسه؟ يوا. نأخلك مك. نسخك وزل خيط حاوبي. حويل نطرح. سلام قل عيد ولتن. عيد ولتن. نعيد أمس كل قبل الله. إذا خي قبل تايك أسلمي. حاوبوي حسب نجير كايندي خا تحرك أسلام نزيت حسب يكوناتن لب عبي بهاقي مبر ما أسأل نسكر بيشا مريتي دحن دحن حجينا يسرع ساعتاتن دي مش هدو إلى خرخة بكي حراي زابالي ستابل حراي زابالي دير نيرو حمامة نسان بو خان سريع نو يحكي قلت وزعي وردي تحمام مع اليوسف لتسألح تسفى خمسي قرفع عطو الحمد على الخمسي صالح مكيبا مع عدو بسيد دم مسكين دير أبال زولي دير مكاري دير يقول مكاري تفلت يا خسر أنا حتى أنا بار ولا ريها ولا ركت زوجين مرعى خلنا نعمل لبوا بسحلال سلام كنت أني تخلنا وراتي حزت الحمد لله في مراتي أنا بشعر داخل قوات راي وراتي حزت يا صاحبي حزت مو حس لزوجة قوات دنا في مرة ما هو غم حاشيك سلام حجي نعماني ال زشعر زد مسخات صبور زلزلون ولا تزحط جنزل بخفر زجابة رجيل وقلت في قصة دانة تنقر لي ذي كقرمة كلمة غلطة سوم تراخي ما يرينا بعلال علال بزحة سفات كم زلو وينا قيرنير قلنا هان راحتو بليز علي سألي وين يجيب هذا زجابة كي يكحر يا ابن ليل ولا دو صبوه مرحبا سلي اي ما غمي سلامي بين بين دا عرف بك هذا اللي نيره عجل ابيز اسرح يزل لخو دا حان ديها اي الحاني بس راهي اوكي مو زي هو وقت غينو نصبح نقبر راه حراي صباح دولة الكلارك اوكي سلسلناي صباح رخبي صبو كيف ردي زعبت قنزل كنت زبول زقن هيبو كردي داركي تعطي مقبال شاي مستاي مرة خابت الترفس ولا بتلغي تعمل على الفرق لي كنا ذاتك غير خذك كم حواتك نعلم أي تبابع سلام انتاي اتمنس فلوتي حتى خاقبل وصل زيدا له سلام انتاي ما يتقبل يتسلام أنا كنت بزي أحسي بها هني نيتحزني كون كذر بشكر له إيفر لازم من السكر أبريبا أفي دموت أنا زفوتو زتصبري أفكار لن بشر كامس أمس ما نمسك كود عيدا لني كثام معاس نسو أفريكا نسخبزي
كمي يخون كب تسفازي ولا ما عدو أطغاه زلنا تتم عربي ما حشة لبعير حقم بر أكل جزية وحم من خبعي ترفع نؤمنات سي حفر أمون أم لخلا مرحبا سلي ايمه لونجي كارو؟ نا احدا بخان طبعا بقول السبات نيرمني لونجا اخر قلي لونجي كارو نحن تسقم يا بولن انت هيك اسرح لنا يا ديكا بكفنا بكف لحاني خاخر؟ انت هل حدش؟ لحاني احرا اركي اندي بزانات كما بدخل بقزلي كزار اروا كدلي يكالي ممكن ربع عقلي لغت بيني لحسن استرحي لغ قبر اللغة الي كلمي إذا ما تخلوني هاي مثلك يا محاوي تسبت فلتيخة يوناسي يوناس؟ يمي تهي اللغة؟ هاي نوح عمتها تعركو وابا أميرك الله هاي زوغانا تقام أكوني فوق مرة بس مغنياتي عبزا حتى أرى كزي خير دنيا كم يعني تقام؟ أفكاري تنوبا حانتيا ولا ديا بحمام توتي له له بحكم ناقة بيوت حبشو عطورحي بيحالي في قدي خمدي تسميه وصدرات النجيرو سكن اي سباي نفسو نجيرو اي مسلمي ولادكو اي مرع اخر يخصنا بتبلالو مو تاي كلبة تود بلالو متالي تمرعو ورغة حزتن كما حدا عمد قلو خون بيتشالي بياتيا ابتازلاتو ماماراتي يوناس كيدو ولا دافكاري تم عدل تجيرو دوام مرايا انت سابر خيب غوز ولا شكر حكر مكاي كم يدع عن قبرنا كم قال لك يركات موتو لي محاوي دعان كم بعد عندي عبصر الصم هم يلي يرغز الدخ فتنة Thank you يا محاوي كوسرو غمان كدو ولا لا أولا خانتي خمزة ليت رضوا نعجي باسبورت لايزة قلسنة باسبورت يزو عمزاج سلي يونا عركة بيلا كتحق واسم سيما بحرينا دلنا هذا نسلس سوم قول دالكي أي أمن كاني بحاكي أساسير لحوي من تياخ مزقنكا بل نقرأ نزقن زب كندي كم زاد لي احتاج أنتي تحوي دوي لغ نقرأ كني بتحت كم زاد نعم من زمان زار بحنا باسبورت هاد رايح يسكيم تاعه بس ما تاعه نعلب لك على تجميل لنا حلا حجها ما تزه عبي الله خمّه برادي زو متأخ متأخ سل حوي يوناس كم يعلق تيد حوي كم يعلق يونا صاب صرح اللهم مش يردهن دولا لك صوبا قيرنا هنا علي حتى أنتي دحوي حيزة كاني انت هيري خبلك على لي ني أمير كاج على داخل كيسي سلزة أبزن كلتا معات الزقابر كاجير كاجنزة كتورت لي وا انت هيري هندي بيت جدا سلام مسيا تمر عقد وزد كاري كون النير ملوكو يا همي نيرو أقات أمن حسابنا زغير أقات أمن تفتير انت أقات إمو مش هتاسفحنا حنا قلو لنا عجي تسدى نزلو ودسبين له زنگ زبط رایز گبر که گر که دونگی نی آره اکسا کنده ایخ خد لکا کنده کم زود صحی بلد کن حجو خورا خوبان دی مستر خب نخ نگره که بل کسا کنده کم زود صح نگره نمو خواه خواه خبل که حره حره تید حوان اما سلی آرکو سلام الله نزگن مرحبا يا ناس انت ايه تقام لأبها المشكلة هي سواء ايه مع رغيبا يقر مكاي بزغانة تقام كام سعالي اللي انت سمعيني بخوم ايقا بسلسوم القبرك عليك عمبر بتعم خبيتي يرداني ايه محاوي كنزي شبرك باسورت ختم عليك هذا يه كما ليلو اوكي طبق بزعما كايدها اخو لتعكفة لا تكيب فقط قول هيركا أجميله. أريدكم زول ملاي أنتي تحاولي دويلو الميرة.
عزك تما عندي جنزة توردو اللي كنت لو أنا كريه له. نعم هاي توردو والله. جنزة برازيل بقى تخيز خفش. بحكي. يا كم يتسارح. بلو أنا أخلفكم. نبقى زهاني شي سرح اللاتنا. حنصار تصنع مربو حنصار تنسى. بزيك الأعلى. هذا ما بينا تنسى. كيف تطرح. سلام عليكم. نحن مقابع رات أزز. حنين. سلح وي هذا تبارك لي سكون كان يا موت اقوم علي سلت كدرة نسسو يومي كم يمسا تعطو الله سعد بهم قطعة بيمسي انت يا لوري حدش مرخب من تسبار الخبر كمي لارسل اسوسا من جعل الله بالقاسي اي ام نكاني انت اوان راسلي تكا نسلي عركي هلا عركو زعدي جعل الله سدد تسعي ما دي كلهم سعلا له لارسل اسوسا من قصدنا على عدي لي درون باسبورتي هي بيلو تمسكن املخ شكرنا باري لنا هون نماني لون كنا رعابينا تزخف القنزب كم يرخص دلك خليوني تسأل يا ميولون مسيد ترى علينا لنا يوني بليز ولا فرقو خحقس زلك احنا سبع سألني سلامي بجان زازا روازي اخي دقمي اوكي كالخ اخلكي وي عطي يوني مأمانو كوسينا بك ادحر سلسة سومن كتبكاسي خان بكا بكا نبابا داوي لخن اقرو بها قزري اللي خمسة عربة نقري مشكيني تسوى خمانو خونو حج ماسين ديو صباح داوي لخن اقرو حراي سلامي حج عرفي صباح مداور حراي ناتي تمسك هلو تي دحوي يا نحويك ما يمسيها تبا املخ مسكن يا غريتات مال زيرو الكل كان نبزل كحن سوات كدوا ونديت كزي خيدو وحقها انا خير بشكل يزيدو لكم مستسدد ود خطر غيبكم دا تراخينا كنداي مويلكا تواغا 14 دولار يزبصح برازيل مساعتك قفل سلازبلني يزيني بركا من قدها خمي تصب غير كاسني خير يا تود تصفو في من قدو قد ما حجي زونه مخالفه يقدمو يا ناس انا غنزب ساقم يقولون بنت بزين تبتيلنا الكوينه انا ني نفس خايزه تحساس بنزلو نفسي تكاني هكاتي تحوي جدن قبل راس لزلني انت يا خطب تبزب لك ازلو أبا أن سلام كبشوعة ورحن الله على قمجي صنح بحكمنا تنقيلو أبري سيد ما ويمر أخي ويولاد كي كريدا بلو لو أبزي حمولة بخمزي أتبتب زلو متاي تولى الله حما أن يوم دار رخيو يقر مكاي مقابل لحان دحر غنديخة ودال كيل كازولو دحر سلسة سوم دحر سلسة سوم من دايكال دفن أركن سلي عركي سالي خلوت على ما تيمس نقوله كل كلات خليته ما بعزله بس كام لقطع وسو نحيت نجذب حد قلت شيء انتري فانا نزله نسنك حد سب كهبة كيل تسفاي بنلو هذا اللي الكازانه بقى تي دحوي كل تسعي فم صود أخو ميك أنت كبر كنا بركة أوكي سأسألني أم جو Thank you.
ኣለና ኤደ ከመይ ውዒልኪ? እግዚኣብሔር ይመስገን ፅቡቅ። ባባ ድሓን ድዩ? ድሓን እዩ። ኣራኽብ ንበሊ ሓረ ሓወኩ ሰላም ሃሎ ሰላም ጓለይ ባባየ ከመይ ውዒልካ? ከመይ ቀኒኽ ሰላም ጓለይ? ኣምላኽ መስገን ከመይ ትኸውን? ድሓኒ ድሓኒ ይሕሸካ ደሎ ቁሩብ እዛ ጓለይ ጉዳይ ጥዕና ኩሉ ናይ ፈጣሪ ናዓስዩ ንብረት ዝጠልፍ እምበር ሞተይ ዘይተርፍ እዩ። ኣታ ባባይ ብቻ ካባ ተስፋሃበና ኣነ ክኣስም ቅሳነት ደበልኪ ሓንቲ ንዓይና ኣኸም ተቕስም እዛ ዝብለክ እያ ባባይ ክትሕጎስኩም ክብለካ ኢለ ደው ኢላ ድሕሪ ክልተ ወርሖም ርዓየ ኣሰይ ፈጣሪ ኩሉ ዓለም ኣበባ ጓለይ ክርኢ ሓደራኽ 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 እዛ ጓለይ ካብ ኣኸይ ትንውሕ እያ ዓይን ውሓን የ ባባይ መን ይኸ ሽሙ? ዮናስ እስኪ ፀናሕ ክድዩ ንሕጂ ኣፍቃሪ ዝነበረ እዩ ንገዲ ሰሊጦ ይመፅ ኣሎ እቱ ዝበለሉ መርዓ ክንገብር ኢና እቲ ውራያ ግፋዕፋሕ ይትብል እዮ ኣይትክሰሩ ኣነ ዝለከም ኩኸ ኣክልኪ ኣብታ ቤተ ክርስትያን ተወዳእኽ እያ እኹል እዩ ፍቕሪ ይወሳኒ ኣረ ባባይ ከምዚ ጣዕሚ ክንገብር ኢና ንእበሊ ኣኽለኪ ብዘይበልዕልኪ ቻው ሰጓነ ኣምላኺ ካልኣይ ይብለከኒ እዚኣ ኸይራ ኸይትወሰደኒ ሄሎ ማ ዮናስ፣ ሰላም ዲኻ? እንታይ ክብለካ ደለየ? ወረቐትካ ተወዲእ ኣላ ድሕሪ ፅባሕ ክትብገስ ኢኻ። ድሕሪ ፅባሕ? ኣነ ዳ ሰለስተ ሰሙን ዲኻ ፅባቐኒ ኣጋጣሚ ሰሊጣ ክልተ ሰሙን ዶ ኮይኑ ገሪምኒ እንዲ ኤኒወይ ድሓን ፅባሕ እሞ ንራኸብ ክበካ በቂዐ ማሕወ ክፅበየከ ናብ ቀደም ምፃ ኩሉ ኢላ ኤማ ደው ኢለይ ፀሊ ብድሓን ወዲ ኢለዩ ድሕሪ ፅባዕት ብገሲ ኸይድኒ እንታይ ወንዳ ገሪምን እንዲ ሰለስተ ሰሙን ገይሩ ዮ ከምካምንብሎ ዘይገበረ ኣጋጣሚ ሰሊጥዎ ኣሎ ማለት እዩ ወፅቡ ደይ ምስለት እዩ ዘገድሰና ሬድላ ካሊካ ግን ተያለ እንዳነ ቁርበ ሞገዛኻ ሰብ ንድለ የላ ሽጦ ማሓገ ዝኾነከ ኣይሽጠን እዩ ሰለይ ዓርከ ብድሕሪ ንገሊኦም ዝተሸገሩ ሰባት ኣቦም ከምሓሽ ያ ኣብ ሓሳበይ ዝነበረ እዩ ኣብዚ ዓዲ ክንደይ ዝተሸገረ ሰብ እዩ ዘሎ ከምፈላ ከምዚ ንፈልጣ ደ በስ ክቕንዕ ናኸርኣየልካ ካልይ ትፍንጀልካ
ፓስፖርትከ ኤርትኬት ኣብዝለ ካል እንታይ ኣሎ ዝጎደለ? ዝጎደለ የለን። ምድላትካ ወዲ ካሪባ ወዲ ፅባሕ ሰዓት ሓሙሽተ ርሕሪ ቀትሪ መኪና ሒዘ ክመፀክዐ ድሕሪ ክልተ መዓልቲ ብራዚል ክትኣትኢኻ ኣብ ቀጠር ትራንዚት ኣላትከ ካብኡ ብራዚል ምስኣትኸ ዝተቐበለካ ሰብ ኣሎ መንገዲ ባዕሉ ክተሓሓዘከ እዩ። ምሰይ ሰባት ኣለዎ ድ ዋላ ቤኒ ሓደ ወድን ሓንቲ ጓልን ኣለዉኻ ክሳብ ፅባሕ ግን ዝወደለካ ነገር ከየሉ ኣፀፍ ካኒ ብሪንግ ደቢል ኣምላኽ መስገን እዩኒ ይቕሬታ ኦቨርታይም ስራሕ ነይራትኒ ኣብኡ ስለ ዝነበሩ ክእል ተቐበልኳ። እንታይ ኣለኻ ሓድሽ? ፅባሕ ሰዓት ሓሙሽተ ክብገሲ ወዲእካ? ወዲ ኢለ ኣሎ። ተመስገን። ከምኡ ክብለኪ ኢለ ዶ ኢለ ፀኒ ቅድሚ ምብጋሴ ክድውለልክ ፅበይከይ ምእንቲ ነብሱ ዕረፍቲ ጸሎት ክዘክርኒ ጸሎት ቅዱስ ኣሚን ሰላመይ ክድብልለይ ክፅበየ ክፀኒሐ ገድፈኪ ቻው። እንታይ ዳለይ ፍርሕ ፍርሕ ዝብል ዝብከሰሉ ሰዓት ቐርብ ኣሎ። ኣምላኽ ኣቦይ ጉዕዘይ ባዕልካ ሕለፎ ምንባር ተስፋ ሲኢኑሉ ኣብ ዓራት ኣብ ቃንዛ ዘሎ ወላዲ እምንቲ ፍቕረይ ብሰላም ኣትየ ብህይወት ፀኒሑ ጋማና ኽሪ ቅዱስ ፍቓድካ ይኹን ኣሚን። ደውጌኸበል
ይሁንይ ተበጅ ዘሎ ሰላም ንግድ ግበረልካ አምላኽ ምስኻኹ ወይ ፈጥሮ ኩሉ ኩሉ ለልኪ ትመስል ሽና በዚህ አላትኪ ሻአ መደቀስካ በዚህ 400 ሺህ ነው ክራያ እሰሙ ተሪፋሎ ደህር ያክ መፋልት ጀመረ ነገር ያለው ከተዋና እዚ ሁሉ ንብረት በነጻ ወላ ቁርጣ በለን ደስክለን ታርከ ተጸገ መሰብ በነጻ በለስ ፈደብረኒ ካቃል ይወጽኝ ወላ ዘንከተ ሜትሮ አላለች በፍጹም ቃልቃለ ዛበዝ ጋር ወጥራ በለ حساب لو بيسمر بعمل خفدم عنده بزلمس كم سكت من نار ما يوحكي انا هقدر فكي ممكن ما زال افتح وهنا تقول له ولا يا اخي سلام عليك تمام على حالي فود انت يبالتي يعني بزي البات قبلك كنت بديك هذا الخام خبر ما تسمع أربعتها معلت بزيز هنا داي ما عيون قريب مني زولها يونا صار سيام سلسة ساعة سيدة نيرا تزعبونا كلهم قبل يأتوا ينقرني كان قمتين يلوات بترانزيت تتحزم كيكونا يعني ويدا حان لما أتصارخ نقرأ كير كابدنا أقوى حضيفنا تعركوك نقرأ كيكني بشغلو ترى بشغل مدولي خشيوه بما انت قد انا تاريخ نقرك يا كوم غبر زعرك سلام ربشك اسالي هاوي لا اي ربشك انا كودا كلاتنا ني دي الله خاطش حدش قادو ليلا انت وين تسالو رمبخي بينيرا تا اير برازيل كان داتوت بعدين دكن كان داتوي نغيرني كروكو دي صباح صباح انا غركي اي تربش ترانسا علي علي اكلتي نو
قومي تبالي سلام عملا خالون دو مبالي بجا بس دو ملال كخي دونك خان كراني جدن جدن كنا قراكي باي سلي هاي تشاو تشاو سلامينا من سلام دحن ليخا اش قال كان كوني خا اي سرت انا ابي على الغاجي كم طلعت من السر دحن يوني نقعد ري دحن كونكا انجو عمره لك تقول سلام صباح رخيبه خلا عدل كان خاتي هاي جو سلام هاتي نحوي دحن ديغا دحن يدي دحوي بش أقول تزاكل سالس تسرح حياتو من قني ينزبك خياك الرأس كنزي بعل يفلت هاتي نحوي أبي لغا حجي يسلت أنا تمني يسلو دحن ديغا دحني والحن تيكون ترقاك أبي جاها تبتبيل كاتو قورو شكري نمسالك نسلام على الدايا تهوي كابزي شكر كاخي تقاتو نسب كتب النبسها ملكا ونالو دحن كل أمر خيزوال بك إن حوي بلغن سبك سدل كأني شاهد غونك ألاني تشكركم ورحي مساخل السدل لي دحن دحن تاسك افتغافل تاندي كحولي الكيلو معالتي نو تساكي فيكمكم اوكي سسناي لك اتي تحوي سلام علي نزانه ابو سلام كانت كامبر مملاسكو دقت منير سهل لا اخينا سني نبرت خلوصتك وتوهيتني انتي تكبر محش من جبن قرب انا استي حسيبة اني اما هطوبة من انا باكلا عدلتها بنا ليه دولة المحش ليه حنسلي عركي بعلي باكل رخي بهزر اربع حش كو محش يا انسكم ميلة وانا اقرى وريد تلاليكم من اليوم تاجزها حنت شجره بر رخي بس اتقع بالله تاوي خد غور نو انت ما باغو بعدين دخو مدبري لك مش كني توشي لك رغاقي انا خد اتقني بالليل بس عايز خونه زقون غزا خلنا اسوس حق فتياتو ده فتياتو مرغه تدبدب كيف عاركو بناتا مرغا برازيل كتر مامون يا جيري نيرا اي كونان قيت ما تنزل اصلا من كان هيك لكان تفولتي خا
ደንጊፅካ ለየ ክትሕግዘኒና ኢልካ ኣጋጣሚ ሰለጠን ሕጂ መምፅአ ዝከኣል እንድሕር ረአ ኮይኑ ብሓፂር ግዜ ካልኣይ ዕድል ክትበኒ እየ መፅአካ ይርዳእኒ ከም ዝበልካዮ ፀገምካ ስለዝተረድአኒ ሕግዘካ ነቂኢለ እምበር ከምዝናትካ ሓሲብ እውን ኣይፈልጥን ብዝኾነ ሕግዘካ ደስ በለኒ ግን ዘላይን ክሳብ ካልእ ኣማራፂ ዝርከብ ጠጠቀቢል እየ ኣለኹ ማዓስ ትውድኣ ትኸውን ብንፁር ክንዲዚ ክብርካ ይክእልኒ ካብ ሰለስተ ክሳብ ኣርባዕተ ወርሒ ክንወስ ዘሎ ይኸውን እዞም ዝብለካ ዘለኹ ሰባት እውን በዛ ዝበልክኸ መንገዲ ይቕሰሎ ካልእ ከንዲ ኣማራፂ ክህሉካ ካልእ ኣማራፂ ብኢትዮጵያ ትሰዳሎ ሓደ ኣርከ ብኢትዮጵያ ትክድ ፈቃደኛ ተልኹምካ ንዕ ሓተልካ ፅቡቅ ቶቶ ሓቶ መርሓባ ገረአ ኤማ ሰላም ድዩ ሰላም እዩ ስራሕ ከመይ ስራሕ ሰላም እዩ ሰብ ዳ ኣብዚሐ ናትካ ኸ ናተይ ዘመዱ ታሰድኩም ትመሊሶም መንገዲ ቅይር ብላ ኣለኹ እንታይ ትብላ ኣለኸ ዛ ዝብለካ ድሓን ፅቡቃ ልዒልካ ኣለያ ኸ እወሱስ እንታይ ክብለካ ደለየ ገረአ ሓደ ሓውን ኣሎ ምዘመዱ ታሰይዶም ዝተመለሱ ብጣዕሚ እዩ ሽጉር ሕጂ ዝከኣል እንተ ደኣ ኮይኑ ኣብዝ ሓፀረ ግዜ ክትካ ትውድእ እንትኽእል ዶ ኦይ ኤማሓወይ ክትከብደኒ እያ ሰባት በዚሖም ንኣለዎ ንዓገለ ግበር ብኣኻ ዝመፀ ክሕግዞ ደስ ምበለኒ ግና ከምዛ ዝበልኩካ ኮይና ማዕለሽ በል ኣይንጠፋእ መርሓባ ኤማ ከምዛ ክሰማዕ ፅናሕከ ካል መፍትሒ እንታይ ክህልኹ ኣነታ ትከኣለኒ ገርአ ሓንደበት ካልእ ኣማራፂ ተርአ ተረኪቡ ቀዳምነት ክበካ ጥራይ ቃልካ ትወልካ ዝኽእል ምትርሳዕኒ እየ ማሓወ ሃረይናስ ሰላም ዓቲ ንኽልና ይደክም ኣለኹ ሰላም ጓል ይቅጥፍኒ ቀሪበ ባባይ ብቐሪበ ኣዋር ሓሊፉ ንዕባ ዝኣበባ ኸሪእ እመናኒ ባባይ ቀሪበ ሎ ሰላም እዩ በቃ በላ ዕርፊ ድሓክን ብቤትልን ሓረ ኢዱ ቀሪበ ኣበልለይ ሓረ
يما كم يحدرك انت ما يحدرك يا ناس دحن يا الله مسكن يا ريت بمن لا سر بشك كومت بال على بشكنا نعاده دحن خيري زي الحدش حدش يلا زوانا قلت سريتنا قدام لك مزبك على العفيلك ابا امي يقول الله لو تيبلم قال باك برنت يا محاول انت امك قبر تنسلت النعي معشن باخا حسب اوارح كبس هي وتخ ما خالد منك بالكريت داي قبري زون زون قرن قول ايش كريت خيت ده نتساي كان نازي أخل نازي تقدفنا خون الناخد عملنا الناخو إنا نبا خامتين نصاح أجي لها تقبر هلو سدت كده ناس ودي سلام حنت خمس بالي انا خمس استري ان زلخ بحمام سني فيه لو مصبح حيف زلخ سلام كيماتكو مرعى اخر يميني بجك كم سيناس اج الى ابياتني مقدخا مقنع خرابي بغل ما الاخت خلى منك نعين وتصعب اختبل فقد الله فقد الله فقد الله زوجتي
ተጨነቀኒ ኸ ኣምላኽ መስከን ረቢ ሸክ ከም ዘለኹ ርዳዕኒ ካብ ልበይ ስለ ዘፍቆርክኹ እዩ ነብሰይ ክቐብጦ ክንደይ ፈቲነ ግን ኣብኒ ኤፍሬም ደጋጊመ ነጊረከ የ ትፅላእ ወዲ ኹንካ ኣይኮንኩን ሕቶ ካዘይ ተቐበልኩ ፕሊዝ ሓግዘኒ ዝፈትዎ ዘፍቅሮ ሰብ ኣለኒ ኩሉ ንግደፎ ፅባ ድራርጋብ ዘኪ ካልእ መዓልቲ ዘይትድገም ሓራይ ተቐቢለካ ቲንክ ሰላም ፅባ ሳዕ 8 ብገዛ ክፅብየኪ እንታይ ካትም ዘለ ኣባ ብሂወት ከሎ መርዓ ክርኢልካስ ዓመታት ሃነስከ ፍቅሪ ሃደሽ ከተብሎ ዘለየ በጃኻስ ከተረዳእኒ ኣብ በዕሎ ምፅባሕ እዩ ዝብል ዘሎ መንገዲ ከዓ ትሪኦ ኣለካ ተስፋ ዝበሃል ነገር የብሉን ኣደንጊፆምን እዩ ብሂወት ከለዉ ተሓጎሱ እዚ ፍፂሙ ክሕሰብን ክኸውን ደይክእል ነገር እዩ ሎም ለይቲ ውሕድ ምትላብ እዩ ክድን ክገብረለኒ ዮናስ ሕማምን ሞትን ኮነ ኣምላኽ እየ መፍትሒ ከተና ድሃሰብ ክትብላ ኣለካ እምበር ዋይ ዋይ ተስፋ ትቆርፅ ከዓ ንታሕቲኒ ለመንገዲ ተስፋ ሲኢኑ እዚ ሓሳብ ዝተፈፂሙ ብስእነ ሰላመይ ክሕመስ ሻ በጃኻ እዚኣ ካልኣይ ግዜ ኸማን ከየ ደግማ ንዓናይ ኸማ ንሰደና ገዛ ና ብጃኻ ንዓናይ ኣብሻወር ፀኒሐ ኦንላይን ርኢካ ምልዓል ምስ ኣብሃንስ ዳሓ ንዲኸውል ፀኒሐ የቅሬታ ሰላም እ ትርሕም የለን ኣባ ማሓረ ከመይ ኮይኑ ባባ ብሎ እንታይ ከሎናስካ ዮነይ ኣለካ ዶ ኣለኹ እንታይ ዳሞ ዘይት ምልስ ዘለዩ ናተይ ተስፋ ይብሎ ተስፋ ዝህብ እውን ኣይመስልኒ ካልእ ከፈቲንካ ዶ ዘይፈቶምኩ የብለ እዩ እንታይ ርኢና ንገብሮ ወደይ ሰላም እዩ ይውነይ ድሓንዲ ካሎ ማዓንቲ ሰላም እዩ ኣነ ሓይሽካ ወላዲ ኸ ብኦም ክሓስብ ኣይቀሰንኩም በቃ ቕስን እዮም ተመርዓዊ እንታይ ተመርዓዊ ሰላም እዩ ካዲኻ ትዛረብ ዘለኻ ናይ ልቤ የፍቅረኪ ኣቦካ ሓንቲ ባህጉ ኸይረያ ካብ ዝዓለም ካብ ዝፍለ ኣነ ክኸስር ኣነ ክሰባ ምሪፅ ኖኖ ኣይከውን እዩ ኣይከውን እዮኒ ኣውሪደ ደየ ብሓሲበሉ ተሓቂ ዝኮይኑ ፀኒሕኒ ብፍፁም ሰላም እዩ ፕሊዝ ኣይሰምዓካኒ ዮኒ ደው ኢለላ ነይሩ ንመን ሰላም ተልከ
ተምርዖ ኢለ ተፀሊልካ ድያ ኣይተፀለልኩ ብእውን ይሓስበ ዝገበርክዎ ነገር ዝሓስብ ሰብ ከም ዝገብር ኒሆ እንታይ ጌራት ካልባት ሰብሮ ብዓብዪ ኳንሳ ዘላቶ ፈልጥ ንሳ ከም ዘላቶ ፍሪጥ እየ ከምዚ ገይረ ሰላም ከንታይ ላትካ ዘይተቀበለቶ እንዳይ ንብዕት ዓፅያት እንታይ ከ ክትገብሩ ምስክነይቲ ክንዳ ጆኺ ቀሪምና ኢና ምባል ስምዒት ዓጠቕ ኣቢልከ እዚ ቅማ ንሳ ኮይና ናይ ክልቴና ምፍላይ ንክልቴና ቁስሉ ምኻን ንፈልጥ እየ ክልቴና ቁሲልና ቃንዛ ወለድ ኣክፉ ውስደል ኣለኹ እዚ ኩሉ ዝበልከ ከምዘይትውዕሉ ክነግረ እየ ፈለ ንዓበጃ ከምሰይ ከይቲ ባኣስ ከይድውለላ እሞ ባዕልኻ ንገራ ድፍረ ተሲንካ ካብ ዓሊ ክነግረልካ ሕረይ ካብ ዓሊ ክንብ ዕድመያ ክቢርክ ብምፃኺ ብጣዕሚ እየ ዘምስክነኪ ቴንክዩ ያንዘካ ሰላም ናይ ሎማ ዓንቲ ምክንያት መዕደም እየ ዝኽሉ ባርሒ ዝረበሽኩ ኸ መደምደምታ ክገብረሉ ስደወደሎ ኸ ዓዲመኪ እንታይ ኢልካ ናይ መወዳእታ ሕቶይ ሓቲተ መልሲ ሕቶ ክሰምዕ ተቐበልክን ንፅቡቅ ኣይተቐበልክን ድማ ክሓተክን ከይርብሽን ቃል ኩነኒ ሰላም ኣነ ፈትወኪ እየ ንመርዓና ሓዳርኒ ድማ ዓይና የውደቐልኪ ሶ ፕሊስ መፈፀምታ መልሲ ክስምዐኒ ይደክም ኣለኹ ሰላም ጓል ይቀልጥፈኒ በቃ ቕስን እዮም ተመርዓዊ ፅበይ ክለኹ ኣይሕዘልክኒ እንታይ ይኹንኪ በዲለካ እየ በዲለካ ብፍፁም ክትብድልኒ ትኽእልኒ ዝኾንከየ ንገርኒ ይቕረበለለይ ክብለካ ኢለየ ደው ኢለ ሕራ ይቕረ ኹንኪ ተረጋግኡ ሞ ሰላም እንታይ ይኹንኪ ዝኣተኽዎ መብፃዕፈታት እዩ ተፈቲነ ፕሊስ ኣይትንብዒ ክረጋግዕ ሓደ ገልክ የበለኒ ኦኬ ሕራይ ሓደ ገልክ እየ ቴንኪዩኒ ፎቶኬ ኣነውን ፎቶኬ ባይ ፅባሕ ተረጋጊኤ ክድውለልከ ሕረይ ሰላም እየ ፀሎት ጌር ክደግሲ ምሽግኒቲ ባህሪ ርአትኹም
ኣይኮነካ ተባሂለ ተመስገን ኣምላኽ ዓይነ ኣይኮነን። ሄሎ ሰላም ኤዴ፣ ወፃዕና ርኢልና ኮንግራ ተባሂለ ኣምነክኒ ሓቂ ሓቂ ኤዴ ንባባ መራኽብኒ ባባይ ተሓጎስ ተቐቢሎምኒ ተመስገን ተመስገን ከኣምላኽ ባባይ ባክኻ ትርእየሉ ግዜ ኣኽኢሉ ኣይቲ ደንጊ ንዛጓለይ ኣይዶንግኒ ባባይ መሓጓስ ይኹን ኣቕሰኒ ክን ይግበረል ክዛጓለይ ኣሜን ኣሜን ባባይ ዳሕራይ ክድውለልከ ቻ ቻ ተቐቢሎምኒ ኣይ ኣምነክኒ ኣብ ቅድሚ ኣምላኽ ተመስገን ኣምላኽ ሰላመይ ወፃዕና ርኢልና ዮኒ ሓጎሰይ ክቆፃፀሮ ይከኣልኩን ክመፀከ አ ባባ ዝዕረፈሉ ግዜ ኣኺሉ እንታይ እዩ ዝገብር ዘለኹ ትሽዓተ ወርሑ ሙሉእ ወኒኒ ርስዐ ኣፈራ ወዲቐ ለሚንያ ትቅበለኒ ከኣለትን በቃ ከምታ ዛሕተይ ናይ መወዳእታ ኢለቓል ዝኣት ኩላ ኣብ ካሊእ ክፀንዕ ኣለኒ ተስፋ ገብር ከም ሰላም ለባ ምንፅነትን ከተጓንፈኒ እንታይ ዓርኩ ንሓጎስ ኮይኑ እምበር ሓፂሩራ የለን ዝብሎ ስሓቂ ዘይተኸለልካ ስቕባበል ዛፅሒካ ሎ ማዓንት ገለ ኮይኑ ያ ውዒላ ኣባልባል ምሽኪነ ንዓ ካልኪ መካ ውዒለ ት መራዳኹም እዳሉ ተራኸቡ በለና እምበር ኣብ መርዓይ ዝኸደ ክመክን ንዓኻ ዘይኮነ ይኹን ዘለይ ዓርከ እንታይ ከገርካ ናይቶም ዕረኹም ሓዘት መሓዙት መሪፀን ተዓቂነን ገለ ወዲአን ኢን ዝተምዕሩ ንፅባሕ ቁፅር ኣለና ተቃላቅ ስለ ዓርከ ኦረዲ እኳ ታክቲ ሰሙን ይተሪፍዋ ኣጆኻ እንታይ ካሰጥሞ እኒያቦ ቱ ኮል ዋተር ፕሊዝ ዝሕልቲ ማይ ጌርና ክነረጋጋ እዛ ነብስ እምበር ፀሓይ ዝገደፈትና ይብና ኣሎ ማዓንቲ ገረን ያ ወዒላ ኣሎ ማዓንቲ ሰላመይ ኤዴ ከመይ ሓደርኪ ፅቡቅ እንታይ ዳ ደቂስ ክዲኸ ቀም ኣቢለ ፀንሐ ይቕሬታ ኤዴ መሊ እያ በኒ ዳሓይ ክድውለልኪ ኖ ተበራቢር እየ ባባ ከመይ ሓዲሩ ድሓን እዩ እንታይ ደ ክብለክ ደሊ ገንዘብ ክሰደልክ ንባባ ክተሳልጥሉ ምሳይ ክሓወስ ደሊ ዋይ ክንዲናይ ክገርመኪ ብቓንሳ ከይደቀሰ ዩ ሓዲሩ ፍውስ ኻንዛ ሂብዮ ኣይጥቕሙን ኣብሳ ወካሕቲ ኣይሰማ ኣቢሉ
ክንሰግድ ዝኽእል ኣይመስለንን። እንታይ ትብልለኺ? ወላ ንቑርብ መዓልታት? ኣብ መዓልቲ መርዓኸ ድምፂ ክንተሰሚዐ ይኽእሉ እዩ። በቃ እወ ሰላሜ፣ ተኽኢልኪ ተቐላጢፍክ ናይ መርዓ ክስልስለ ድሉ ሓራይ በለ ብሩህ መዓልቲ ይበረልኪ ኤድ ይዕረፍ ይኸ ሰለ ኣይ መፃኸን ኢኻ ናበይ ናብቲ ናይ ጌስት ሃውስ ወይ ኣንተናቱ ከዓ ባቅ ፀላ ነርናይ ኣታ ዓርኩ ከቢደት ከ ምስለኒ ዘውራይ ትርስዕ ኣለኻ ናበላው ኣለኹ ኣነ ከዓ ሓደ ሰብ ቆፂሮ ፅብየ ኣለኹ ንኣኺዱ ንጌ ከባዕልካ ወዲ ኣሉ ክትሪዮ ኣለካ እምበር ምፍታው ኣሎ ምፅላእ ኣሎ ንስኻ ተፈቲኸዮ እኽእሉ እዩ ዝዓርኪ በቃ በል ሓራይ ክላ ኣታት ዕርጉን ከዓ ከያብኩኸ ናቱ ስራሓኖ ሓወላ ተቐቢለ መፂእ ኣለኹ ተፈትየ ካብ ኩበ ደቀ ፅቡቅ ከም ግበር ኣነ ዳሕሪ በካ ዋል ዝዓርከ ባይ ኣፍሪካ ገዛካ ኣለኹ በቃ መፃካ ኣለኹ መፅ ኣለኹ ኣበል ግዜ የብለየ ናይቲ ደንጊ ኢኻ ኣብኡ እንደ ዘለኹ ብታምጎሉ ኣለኹ መፃካ ኣለኹ ኣይድምጉን እየ ተቐቢለ ከምዝነዊሕ ናኖ ብዙሕ ይኹም ስለታወክ ሰርበል ንዓላ በለት እታ ገዛ ነዚኣ ትመስል ክልተ መደቀሲ ሓቂ ያ ክልተ መደቀሲ እዩ ነራይሩ ግድ እዚኣ እውን ታቀደት መደቀሲ እዛ ክሽነ ልግብቲ እያ ያ ሽነብ ሳሎን ልግብቲ እያ ዋጋ ክንደይ በፅሕ ዋጋ 800 ዶላር መቐ ናባ ቁሩብ ሓገዘና ንክንደይ ዲካ ደሊኸ ንክልተ ሰሙን ንክልተ ሰሙን ጥራይቲ ኮይኑ 500 ዶላር ማለት እዩ
نعبا قدر لي تقول قاس توسخ تايد من سيلقا نخطة شو مني كارياني أقاد أمسع زيل نسل زولي دي كاري دلو دعم بر تا ميتي قدفا هعام سانا بالنبرا سرح زيحي لنا بالكاسي نعبا يتوسوس يخم بالبز بالكا عرب انت مالي خانها سماني اللهم لك خلاص قفل بل ما فرمه هم تلك يوم قفل اوكي شو بمن قبره؟ بناتي قبره من كبير شو؟ سلوم منتكي عرب انك نيك تعرفه؟ 100 دولار اوكي ابزي افرم الله زين اخذها جاب سهله نفتح تا دروت تاع طول مشت شعبك معرب نقبلك جاب سخازه اوكي تا دروت تاع طول مشت نفتح ركبك اوكي ماشي ماشي كاميرانك انت حبيت تبو نيميت سبات تبو اكل عصبي اكل تي محش لك ودا دولا لمش اوا مسمرعوي بحرنا نزلنا بصرح فتي والله بعصر ساعات انا يزور حبه حزلي بياتي ميتسر كندي انت بياتي عسى شو مانتا يود لي قرب حق زنا بكا بكا با حزاب صبو غير كسر يا غاري عربون مسات متيخ بكا اش هاري هاري كا ما رأني بابا تبكي سلهم حسب البغي اسمر لك شريت انت جايت نقولك امين ما زستي فكر لبا ما يخونا مخواري خولدي امين مسي زي مو عالك هتبوس معني لك تحان الزخمان أخوه ورغم الأخم سماء ما أساسي بينيري اتز طرف أخم قدمو أم لخي زول أجو خبا بي أولا دي ونك تريخا إذي أمو نكو عكال عني استرف أخم في غادو بابي إذ بكسولو ساعة أخيلوني مساعة توقك دولا لكمي حراي سلام قدي قبلك وعلى بيتك سلام بالله امين كفانا مساعد اخوك دولا لكمي هلو سلامي ايداني
سلام من كدي عزك ما قبلك امين كم فلم ساعتك تدور لك مين متى سلخم تسبيك خي حاسي بير لهم سلام عليكم ويعلك املح مسكن يوني تبكي سالو ساعات كنتي وطاتوي صولو الساعه 3 انت بغوردي سلام من جدي بسلام الرخبنا سلام امين قال انت خملك هذا اليوني نت كاميرا ما نكر قال دي فودالنا وهنيت بابا دخيم يدلو شكرا لك لو ما انت رخي بخزر عربي ثانك يو يوني اكسام راحتشو تشو سلام انتك حتى كارلي سالي كترك بينك دي وصلك اخوان كلنا صايفين خروجكم ثلاثه صباح وصلنا انت هيدي خشكر كارلي بينا حول تحصل سمعت خطرك بين مخالك بحر مرعكم قوم دا زيكم ابي ادي طراي بزح صراح يزلو كم زخب دك يرداني بينا حول حد صقا ما قاطي من سلازول يزوخا كازولو أي تحزن لي مبر زنزبل كان معطاتك واي قلب طعني انت يمسلك ابو انا فكاري تهب عرات ترمس ولو مصوح يزبو زلو حانت قولو خانسا زخلو تبتب ملو زلنا نوعي سلاز بجي خاقل نقر كبرف امو نقزيو سلاسة درق سيد فرقب خاقر والا حموش تيو قنا تراي قلا نقر يلي زلو بك امو كومو خقبري انا حيجي خقر فكا تينكي بينا حوي اتعامل انت اجا ميلان بدفع بدفع بعدين قفله اوكي ثانك يو ثانك يو يا محمود Thank you.
سلام كغني يوني بابا قال خوين له تليفون زال على سبيلنا بليز سمعي تحسبي دين كدور له بابا تقبل له تعالوا زبالك الله ما عندك أخي إلا له بابا نفسي قلبنا ببلان له سلامي يوني بابا قالوا خوين له
أبي أبي السيرة بركاز أسبعت من سنبت تألم ليخ بلا ولا رحستي أفوي كتب الحارة لنقبلكم قلت إف كان بابا قلت إف كان حنسى باتا ملس سألي مرعي كتري تذكروني عمتات فوقي قام انا خمي كم سنه برا حسب بتملس يا كل سلام علم من طريق علم كم يا علم كبي دنيوني بابا تأمو خيري عجبوني نسل فورنا تجلس فاكر كي واقع تندب على البيت كي كندولا دي كون كارفونين يزق مكار